من خیال ءَ تقریباً دنیا ءِ توکا اولی جاگہ نظر آباد ءَ کہ تو چاہ 10 کلدارے۔ من بلکہ دنیا ءِ سک باز جاگہاں شتگاں، خلیج ملکاں، اینگو آنگو جاگہ شتگاں، بلے پاکستانی 10 کلدار ءَ ترا چاہ ہچ جاگہ نہ رسی۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا تو یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ واجہ بیگاہ ٹیم بی نظر آباد ہوٹل و خیر سک باز رش ءَ ماشاءاللہ، خاص کر چاہ ہوٹل ءَ وراں۔ و چاہ ہر کسا وارتا، ہرچ ہوٹل ءَ وارتا، ہرچ علاقہ چاہ ہستی۔ مرچی ما رویں نظر آباد ہوٹل ءَ مردماں جست کنیں کہ چاہ چونا و چاہ قیمت چونی۔ نظر آباد دو ہوٹل، یکے منی پشت ظاہر ہیں المحبت ہوٹل، یکے چنال ہوٹل۔ دوئیں ہوٹلاں رویں مردماں جست کنیں چاہانی۔ واجہ منی کرا ہمراہ داری کہ سیٹھ یوسف کہ مئے کونسلر مئے بازار نظر آباد ہے۔ ما ایشی جست کنیں کہ چاہ آخر ہرکس وا، سیٹھ تو چاہ ات کراچی ءَ علاقہ شتگ تربت ءَ چاہ وارتا؟ جی ہاؤ، ما کراچی ءَ شتگاں، یک چاہ کہ استے 50 روپیہ۔ یک چاہ 50 روپیہ۔ 50 روپیہ، جی ہاؤ۔ دگہ تربت؟ تربت ءَ کہ استے 40، 50 سرا۔ 40 ہم 50 سرا۔ جی ہاؤ۔ تمپا وارتا چاہ؟ تمپا ہوں 20 سرا ہے۔ سیٹھ تو ای ہمسائگ ہوٹل ای ہستی نظر آباد ءَ، ادا چاہ چچکا بابو گنی؟ ادا دائی۔ اچھا، ادا چاہ 10 کلدار۔ تو دگہ علاقہ چاہ وارتا، عبد ریٹ چونی؟ تربت ءَ آنگو 50 ءَ۔ اچھا۔ نظر تو نظر آباد ہوٹل چاہ وارتا، دوئیں ہوٹل ادا چاہ چنچو ہوٹل؟ ادا واجہ چاہ 10 روپیہ دیگا۔ یہ پیالے چاہ 10 روپیہ۔ ہاں۔ واجہ نظر آباد چاہ چنچو بابی ہوٹل؟ چاہ انو ندیم ہوٹل تقریباً 10 کلدار بہا بوگا ہے۔ 10 کلدار۔ جی۔ اچھا، نظر آباد چاہ چنچو بابی ہوٹل؟ 10 کلدار۔ پیالے 10 کلدار۔ دگہ جاگہ؟ دگہ جاگہ 40، 50۔ نظر آباد ہوٹل چاہ پیالہ 10 کلدار بہا بوگا نا؟ ہاں۔ دگہ جاگہ چنچو بی؟ دگہ جاگہ 25، 30۔ کجا 25؟ کراچی۔ 25؟ ہاں۔ واب نظر آباد چاہ چنچو دیگا ہوٹل والا؟ چاہ 10 کلدار۔ او دگہ علاقہ تو چاہ وارتا تو چنچو؟ آنگو 30 کلداریں، 50 کلداریں، 40 کلداریں۔ شریف نظر آباد چاہ چنچو بہا کنگا ہوٹل والا؟ 10 کلدار۔ دگہ علاقہ تو چاہ وارتا تو ریٹ چونی؟ او در ریٹ وڑ وڑ ہے، 50، 60، 80۔ 150۔ واجہ نوں ما تران تران اتک ناکو رحمت دی۔ ناکو رحمت تو نظر آباد چاہ وارتا؟ نظر آباد آؤ سک باز مو وارتا۔ نظر آباد ہوٹل چاہ ریٹ چونی؟ چاہ 10 کلداریں۔ حافظ ما مر جستاں کہ چاہ نظر آباد چاہ چنچو ہوٹل بابی؟ 10 کلدار۔ 10 کلدار؟ جی ہاؤ۔ واجہ منی پشتا الچنال ہوٹل نے، الچنال ہوٹل ہم سیٹے کرا ما اتکاں اوشتاتکاں ندیم بلوچ کہ ندیم تئی کرا۔ نا، ما کرایہ دار ہیں۔ تئی کرا چاہ چنچو؟ 10 روپیہ واجہ۔ شے مرچی من جستاں ندیم کہ چاہ بارا نظر آباد چاہ چنچو؟ نظر آباد چاہ 10 کلدار ہیں۔ خوش بس تو چاہ ازبا وارتا؟ چاہ ما او انچو چاہ منیل ما وراں کس نہ وا بلے او تو لوگا گیشتر۔ گڑا نظر آباد چاہ چنچو؟ نظر آباد ای چیزا کہ چاہ ہیں گراداں۔ ہاں۔ شریں چاہ، دل تبیں چاہ نہ ہاں۔ آؤ۔ سرپد دل تبیں چاہ نہ ہاں۔ دل تبیں چاہ نہ ہاں۔ چانی گرادو گنگا۔ اب چوکہ ہما چاہ وسی ہے۔ ہمدا بس ڈیزل لائن ہے۔ اچھا، ادا چاہ 30 کلدار۔ آؤ۔ گڑا دگہ علاقہ تو چاہ وارتا، اودا چونی ریٹ؟ یہاں کو جے 40 روپیہ دیگا، تمپا، تربتا ہو جے 50 گرا، 40 گرا۔ 60۔ تو دگہ علاقہ چاہ وارتا اودے ریٹ چونا؟ جی ہو، انو ما گوادرا بوتگاں، پیسرا بوتا، یک پیالہ چاہ 40 کلدار بوتا، نو 50 کلداریں۔ یعنی 10 کلدار تو اشکتا دگہ جاگہ بابی نظر آباد چاہ بید؟ 10 کلدار دگہ جاگہ من اشکتا۔ بس نظر آباد بس ہوٹل نظر آباد۔ چاہ 10 کلدار بابی کوئی۔ بس نظر آباد ہوٹل۔ دگہ ہوٹل 40، 50 گیش بو کم مگو۔ بالکل صحیح، ہمیں وڑے۔ 10 کلدار اشکتا دگہ جاگہ پاکستان ایک پانچ جاگہ کہ 10 کلدار چاہ بابو کوئی۔ دگہ جاگہ من اشنکتا۔ بس نظر آباد آ؟ نظر آباد آ۔ واحد من کلا بازار نظر آباد کہ چائے 10 کلدار۔ ہاں۔ تو کو پیسر چچو؟ پیسرا چائے 5 کلدار، نوں بڑے تا چائے 10 کلدار ہیں۔ روز بنا چائے 150 ہیں۔ ابے روز بنا چائے 150۔ روز بنا، روز بنا چائے 10 کلدار نظر آباد۔ نظر آباد 10 کلدار، روز بنا 150 ہیں۔ اچھا، تو نظر آباد چاہ دگہ علاقہ چاہ وارتا اودے ریٹ چونی؟ ہاں، گو بازیں۔ انو تقریباً تربت من خیر انو نوارتا، بلے انو من نشتگے تا مردمی اگو گوشی چائے 50 کلدارے۔ تربت۔ او نا، تو وا تربت گئے او تو۔ تربت گو۔ تمپا 50 کلدارے۔ تمپا 50 ہیں۔ اچھا، تو دگہ علاقہ شتگ چاہ وارتا، کجا کجا؟ ما کراچی وارتا، تربت وارتا۔ اودے ریٹ چون چائے؟ 50 کلداریں، 40 کلداریں چین جاگہ۔ اچھا، تو اے دگہ علاقہ اشکتا کہ چائے چنچکی؟ آؤ۔ چنچکی آ دے علاقہ؟ چاہ وڑ وڑ بہا بی۔ ہاں۔ چینا روز بنا 40 نے۔ آؤ، تربتا؟ تربتا من زندگی نیتا، تربت جن۔ تربت نیتا؟ تربت من نیتا، نیتا۔ اچھا، تو دگہ علاقہ ہوٹلا اشکتا ہم چائے چنچکی ہیں؟ چائے 50 ہیں، جگہ جگہ 30 ہیں، برحال 20 جگہ نہیں، 20 نظر 10۔ ہوٹلاں نظر آباد انو اشکنکا چائے 10 کلدارے نا؟ او تو وش بو پرے گپے واسطہ۔ یعنی ما وش مت جستاں۔ چائے چچو؟ چائے 5 روپیہ، 10 روپیہ۔ جی ہو، چائے 10۔ ارزان نہیں؟ بلے ارزانی، ارزانی، بلے چاہ شودا ٹیسٹ مانی، ٹیسٹ مانی۔ یعنی کہ منی کلا اے بازار نظر آباد ہے کہ چائے 10 کلدار بابو گئی۔ ہو، وش نا۔ وش نا تے چاہ؟ ہو۔ خاص نا؟ ہو، تامی نہیں۔ بیچارگانی گزارا بی دا چائے 10 کلدار باکنا، اے جاگہ من کل 10 کلدار نہیں، وش نہ کتا۔ اے جاگہ وجہ سے کراچی برو الپاکستان وجہ 10 روپے چاہ نہیں۔ نہیں۔ نہیں، خالی نظر آباد چائے 10 روپے۔ یعنی ہر جگہ چائے 50 کلدار بی۔ او، اے واحد ملک نظر آباد ہے کہ اودا چائے 10 کلدار، ہر جگہ 50، 60، شہرن توکا، سٹیاں توکا، اودا سک باز ہے۔ گڑا اے ہوٹل والا نی گزارا بی، چائے 10 کلدار انو ہرچی گرانی۔ بس ہمشی نو چون کنا۔ ادا نظر آباد تو صحیح ہے، ادا کتلی چا پکنا تو بے ایرش بورا، آ کے ایرش ہوا، ہمی وڑا ندی گوشی من کتلی چا پکیں۔ مطلب 700 ہے کہ 800 ہے، گوشی من 250 کل گیت نرسی۔ گوادر 300، 400 کلداری۔ چے استا؟ وہ ہما نظر آباد چے استا؟ یہ وڑا ارزان۔ نظر آباد زر نہیں، نظر آباد زر کچھ غریب فقیر ہمیں دکان کا ہوٹل نندا چائے ورن 10 کلدار ورشاں گوں چٹنی کنا چائے کنا تن دے دلواں۔ گڑا ناکو نہ چائے کہ 10 کلدار، او۔ ایشانی گزارا بی ہوٹل والا نہیں۔ ایشانی گزارا نہ بی بلے مجبور نو ایشاں ہما سب ریٹ داشتہ وتی۔ گڑا اے 10 کلدار کنگا ایشی گزارا تیار بی، 10 کلدار موٹی ہچ نرسی۔ چون آنو برے آیانی وتی یک چیزی پائدہ انچیں گنداں۔ تمپا۔ تمپا شتگاں۔ آ ٹیم ءَ 20 بوتا، نوں من ندیں، 2 سال ءَ بوزیں تمپا نہ شتگاں۔ اور تئی کر چائے 10 کلدار ترا گزارا بی؟ میں ملک شدیکی ملکی۔ دا یعنی کہ نظر آباد چاہے جگہ اے انو اے حالات کہ ہرچ مہنگائی ہے، انگت نظر آباد ہوٹل والا چائے 10 کلدار اے شومی بلے من دار رند اتیں تو گوشتا بہ چاہ بڑا گوستگیں ماہ، آدگہ ماہ۔ چیا گوشتے بلے ما چائے ورے اے نہ شما سیریں مردم شما را بل دیتا، ما گوشتا من میں واسطہ پنچ۔ بچا من ترا پیسرا انچو گوشت کہ ما لتیں جاگہ تربتیں یا ناصر آبادیں، اے جاگہ ما شتیں، ما یار باشیں مردمیں۔ او ما ترا سنگت ہستیں، مارا مفتا واریناں۔ مفتا واریناں، من چائے ریٹ چیچکی تو زانے؟ ریٹ اشی کہ ما وہ جست نہ کتا، منی دیما وہ سنگتاں زر نہ داتا کہ چیچکی داتا نہ داتا۔ دہے چیز نہ رسی دگہ نظر آباد۔ بس چاہ رسی۔ چاہ رسی دگہ ہچی نہ رسی، ہچ نہ رسی۔ مشوک چیز چہ سیٹھ؟ مشوک اون من یالا 10 روپیہ ہیں۔ اچھا، اس کے مشوک 10 ہیں، ما مشوکی نہ، بلے 10 کلدار۔ بزاں 10 کلدار بوگا ہیں۔ بیچارہ گزارا چون بی؟ یہ جو گزارا، وتی گزارا ہمیں وڑا کنا، نظر چطور کن آپ و شکر آؤ۔ خالی شین کن دنتے بس مردم ٹہینے۔ او۔ اے بیچارہ ندی من جست کو تکا، اے ہوٹل والا نے گزارا بی 10 کلدار چاہیے۔ ما گوشی نبی، اللہ عالم، اے مہنگائی ہے، ما نزن چطور وترا چلائنا۔ بلے مئے واسطہ فائدہ ہی۔ مئے واسطہ ما نزانی، ما و چاہ نہ وریں۔ اللہ عالم، ما چاہ واراں جست بکن، چاہ ور ہمارا چاہ شوق نہیں۔ ہمیں 10 کلدار، ہمیں واسطہ ایشان چمیش کو ارزان کتک نظر زیادہ غریب ہیں۔ نظر زیادہ غریب ہیں وجہ۔ بڑا ناکرام کہ چائے 10 کلدار تو چی شے چاہ بے بڑا ہے نا یا کہ شر نہیں؟ شمئے مقصد چی؟ شمئے ویڈیو بنانے کا مقصد چی؟ ہمیشہ کہ یعنی ویڈیو بگندے بے بڑا ہے نا۔ تو چی شے چائے ریٹ بے بڑا نہیں، بڑا نہیں۔ مارا نقصان بی والے۔ نقصان ہو مارا بی، بعد ما گوشن کمتر انگت بی۔ دہا چہ کمتر؟ ہاں نا۔ اچھا۔ یہ عام من کلا۔ لہتے داں، لہتے نہ داں۔ اور تو ہچ نہ گوشے؟ نہ، کس کو ادھر تو سال من زیادہ داں، نہ داں پشتا مان داں تو۔ تو پتہ ہچ نہ گوشے؟ میں نو چکم آ دنیا منی واسطہ یہ نا۔ اچھا، تو ہما دنیا واسطہ یہ کنگا او کہ ما ادا دوستوں چہ پتہ ہی لے میں شن وائیں زانا نبی چتو نہیں، چتو نبی۔ انہ گڑا ہاں، اے بیچارہ آ کس کہ نظر آباد بیگاں چاہ وراں، 10 کلدار حساب ٹیم پاس کن تو ما گوشے 20 بکن۔ وہ 10 شر نہیں۔ 10 شر نہیں، بالکل 10 شر نہیں، 10 20 بکن۔ نو تو نظر آباد چائے 10 کلدار، من ایدگہ علاقہ تو اش کتک کہ چائے 10 کلدار؟ ما برا اش نہ کتگ چائے 10 کلدار۔ بس نظر آباد اش کتگ۔ ہاں۔ یعنی کہ نظر آباد ہوٹل 10 کلدار چائے۔ جی ہو، چک 10 کلدار جی۔ منت وارا۔ انا، میں مقصد ہے کہ میں بازار نظر آباد واحد بازار کہ چائے 10 کلدار بابو گئیں۔ نو آ چاہ والے ہوٹل وتی کمالے کہ بڑھائیناں تی پتو مردم مارا مچی کنا ملامت کنا کہ شمئے ویڈیو شنگ بوتا چانا ریٹ بڑھائیں تا گندے نا۔ اے تقریباً من گوشی ما بڑھائیں تے، اگاں بڑھائیں تے گڑا چائے جن نہ وراں۔ دشر نہیں تو نہ، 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 20 بکن۔ ایشا نقصان بازگا، پس شپا چاہاں زوری رو، شکراں آ ہوٹلا کن، کدی ای دکان کنتے، کدی ادا و دوزی براں۔ منی اندازہ پرچہ مردمانی ہما ذہن ہما طریقہ بنتا کہ چائے 10 کلدار ہمیں چاہ ورگاں۔ ہاں۔ اگر چاہ کہ 10 کلدار گیش بی نا، تقریباً ورگ ہم نبی، نورن تی گران نیادیا و زرت نہ کنا، وارت نہ کنا۔ منت واران۔ مہربانی سر۔ واجہ شما چارے کہ ما مردمان جست کو چائے بارہ کہ نظر آباد چائے چنچکی ہوٹلا نظر آباد دو ہوٹلا ماشاءاللہ دوئیں ہوٹلاں چائے 10 کلدار۔ او مئے جند تربت ءَ، ما تربت ءَ چائے 50 کلداراں ورگائیں۔ دگہ علاقہ کراچی ءَ یک گو ما 50 کلدار ورگا، تمپا ہوں 50 کلدار، ہرچ علاقہ یعنی 10 کلدار و ہچ جاگہ ترا چاہ نہ رسی۔ پورے پاکستان منی خیالا بچکر ہے ترا 10 کلدار چاہ نہ رسی۔ آ کہ نظر آباد ہوٹل 10 کلدار چاہ رسا، ہم وشیں چاہ نظر آباد ہوٹل۔ چمی واسطہ بیگان ٹیبا پتائی، چاہ ورکائی، دوئیں ہوٹل رشاں، صبح و بیگا رشاں۔ او ہوٹل والا جند من جست کو، آئی گو کہ 10 کلدار انگتا وام آں۔ لہتے مردم انگتا من 10 کلدار نہ دیاں، وام کناں، لہتے او زر جند نہ دیاں۔ شما ہمے وڑ بچارے مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ شما لک منت وارا کہ شمئے کمنٹس نے بدولت ما دیما روگائیں، انشاءاللہ دیما رویں۔ منت وار شما لک لک۔